وی ایویں، اے انہیں دی شان وچ روندا ٻیٹھے جنہاں تے درود پڑھ کے تساں نماز مکمل کریندے وے۔ ایکوں پاڳل نہ سمجھا ہے۔ اللہ واحد دی قسم ہے، ایں ہائے نہیں کیتی۔ ول جیڑھے ویلے 11 محرم کوں قیدی تھئے نا، ہتھ وچ ہتھکڑی، پیریں وچ زنجیر، زبان تے قرآن۔ کاکا، میں تیکوں سدھی ڳالھ کریندا ٻیٹھاں۔ میں روڈ تے کھڑا ہوواں، صرف پولیس آلے میکوں ڈالے وچ چا ٻلہاون تے میں تھاݨے ہی نہ ونڄاں تے قادری صاحب میکوں چھڑوا گھنن، میں پوری زندگی تہاݙے علاقے منہ کائنا کریساں۔ میں آکھیا، میرا قصور کیڑھا؟ میکوں ڈالے آلا چا کیوں ڳئے؟ تساں چپ کر کے سݨ ڳئے وے امتیو۔ امام سجاد دا کیڑھا قصور ہے جو ہتھکڑی پوائی ڳئی ہے؟ کیڑھا قصور؟ کیا جنہیں دے پیو مارے ونڄن، بھرا مارے ونڄن، انہاں کوں قید کر ݙتا ونڄے؟ پچھلے ݙینہواراں قبلہ قادری صاحب، تہاݙے ٻچے جیویں پوترے دے خوشیاں ݙیکھو۔ میکوں سیت پور وچوں ہک بندے the phone آئے، اوندی محفل میں 3 محرم تقریباً میں پڑھداں۔ میکوں فون کر کے کہ قریشیا، ساکوں ہݨ پتہ لڳے وطن کتنا چھوڑݨ اوکھا ہوندے۔ میں کہ کیویں؟ آکھے ساݙے کنے اے سی صاحب پہنچن، انہیں آکھے سیت پور خالی کرو۔ اساں سامݨے آکھے ٹھیک ہے، ول آکھے کݙاہیں اتھاں سیلاب آئے؟ ول ڈی سی صاحب آئے، ول اساں اوکوں آکھے چھوڑ ݙیسوں۔ راتی رات جلے سیلاب آئے، ساݙا دھیریں رل ڳئن۔ میݙے دھیریں دے وری سوئی دے سامان لڑھ ڳئن۔ اوں آکھے میں قریشی صاحب بن تے ٻیٹھاں، لیکن میں سچیندا ٻیٹھاں، ساݙے کنے سیت پور نہیں چھٹدا۔ پتہ نہیں حسین وسدا مدینہ کیویں چھوڑیا۔ اللہ کا سبحان اللہ۔ مولانا صاحب، تہاݙا شکریہ، تساں دل نال سݨدے کھڑے وے۔ اے میݙا کمال کائنی، قرآن دی قسم ہے، تیݙی ماں دے کھیر دا کمال۔ اے ماواں دے کھیر چلدن۔ اتھاں کوئی، بھئی آرام نال سݨو، اتھاں کوئی کرتب نہیں چلدے، اتھاں عاجزی چلدی ہے۔ سر 11 محرم کوں قید تھئے، لبیک آلیو، جلے قید تھیندے وے تساں تاں کوئی نہیں گھبراوݨا، گدڑ قید نہیں تھیندے، شیر قید تھیندے۔ یوسف نبی جیہے بندے قید تھئے ہن۔ شعب ابی طالب وچ میرا نبی 2.75 سال گزار آیا ہا، دھیریں سمیت۔ اور میں کیا پڑھاں، ہیں قید دی حالت ہے۔ تساں سوہݨا ٻیٹھے سݨدے وے، جیڑھے بے اولاد ہیوے، اولاد منگ گھن آئی تھئیں۔ ہک جا ایسی آئی ہے، ہک جا ایسی آئی ہے، جتھاں ہک عورت بھڄدی آئی ہے۔ ٻڈھڑی عورت ہئی تے شمر کوں آہدی ہے، تہاݙے وچوں کوئی حکیم ہے؟ اوں آکھے، کوئی کائنی۔ تہاݙے وچوں کوئی حکیم ہے؟ شمر آہدے، کوئی کائنی۔ اوں ول ہرمل کنے پچھے، ول اوں سارے کنے پچھے۔ ہک کمینہ ایسا ہا جئیں میݙے علی اصغر کوں تیر ماریا ہا۔ اوندا ناں ہرمل ہا۔ اوں آکھے، کیا آہدی؟ اوں آکھے، میݙا ہک پتر ہے، اٹھ دھیریں ہن، دھیریں دا ساتھ ہے۔ میݙے پتر کوں پتہ نہیں نانگ ݙنگ مارے، وٹھوئیں ݙنگ مارے، تڑپدا پئے۔ اتھوں حلب وݙا دور ہے، میݙے دھیریں ہن، میں شہر نہیں ونڄ سڳدی، تہاݙے چوں کوئی حکیم ہے؟ اے علی اصغر دا قاتل نا طعنہ مار کے امام سجاد کوں ݙیکھا تے اے جیڑھا پچھوں آندا پئی نا، اے حکیم ہے۔ امام قریب آئے، امام دے قریب آئی، آہدی ہے، تساں کون ہیوے؟ فرمایا، میں حکیم ہاں۔ میں حکیم ہاں، میݙا بابا حکیم، میݙا چاچا حکیم، میݙے بابے دا نانا جیڑھا ہا نا، اوندے تاں لعاب وچ وی اللہ پاک نے شفا رکھی ہے۔ توں ݙسا، توں کیا چاہنی؟ اوں آکھے میݙے اٹھ دھیریں ہن، ہک پتر ہے، بچدا کائنی۔ آپ فرمیندن، ونڄ شمر کوں آکھ میݙی ہتھ کڑی کھولے۔ او جیڑھے ویلے ڳئی ہے، اوں آکھے، توں کیا ݙیسیں میکوں، میں جو ہتھ کڑی کھولاں؟ اوں جیب وچوں ایویں تھیلی کڈھی ہے، اوں آکھے، 40 تولے سونا رکھی ودی آں، 5 5 تولے دھیریں واسطے۔ میں دھیریں دا سونا پتر دے سر تے ویل پئی کریندی آں، آ توں کھول۔ اوں 40 تولے سونا جیب وچ رکھے۔ قادری صاحب قریب آئے تے ایویں چابی کڈھ کے آہدے، سجاد ہتھ کھول، تیݙی ہتھ کڑی کھولاں۔ فرمایا، میں تیݙا محتاج ہاں؟ آپ نے ایویں کیتے، ہتھ کڑی تلے۔ نہ ٻولو، نہ ٻولو، کیا ضرورت ہے ٻولݨ دی؟ ظاہر ہے جیڑھے ناصبیں تے خارجیں کوں سݨدے وے، تساں سبحان اللہ آکھݨے۔ تساں تاں جیڑھا مولوی اڳلے جلسے وچ آسی، تساں اوکوں آکھسو، مولوی جاوے رایا روا کے ٹر ڳئے۔ تساں تاں او نسلاں ٻیٹھے وے، میݙی انہیں نال ڳالھ ہے جنہاں دے وچ حسین وسدے۔ ہاں، ماشاءاللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تساں تاں، ہائے، ہائے، ہائے۔ سبحان اللہ۔ میں پڑھدا، میݙا ٻچہ پڑھدا، میکوں پڑھݨ، توں چپ کریسیں نا، میں پڑھساں، توں ٻولیسیں، میں چپ کر ویساں۔ امام سجاد فرمیندن، میں تیݙا محتاج ہاں؟ آپ نے وی ہتھ کڑی تے ہتھ کڑی ماری، ہتھ کڑی ترٹ پئی ہے۔ طوق کوں ہتھ لائن تے فرمایا، سمجھیں متݨ اساں مجبور ہیں، علی دے پوترے ہیں، مجبور نسے مسرور ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ امام فرمیندن، مائی ݙس گھر کتھاں ای؟ اے ہیوے امام باقر دا پیو۔ باقر کون ہے؟ قادری صاحب کنے پچھائے، باقر العلوم جیکوں آہدے۔ سبحان اللہ۔ او لوگو، جیڑھے ویلے امام ٹر پئے تے مائی اڳاں اڳاں، تے امام نال نال، جیڑھے ویلے دروازے تے آئن، اوندی وݙی دھی دروازے تے ہتھ مار کے آہدی، اماں، شمر سونا گھن گھدے، اللہ بھرا گھن گھدے، حکیم کوں آکھ واپس ول ونڄ۔ امام سجاد کوں آہدی اے، قیدیا واپس ول ونڄ، میݙا پتر مر مک ڳئے۔ فرمایا، بی بی اندر ونڄݨ ݙے، گھر جتھاں حکیماں دی انتہا اے، اتھاں ساݙی ابتدا اے۔ امام سجاد کوں اندر گھن